اوكي اوكي everyone is welcome back. كيان يلا start reading 3. ها لا باش ها هم هاب ات اتس ها ده وات ات ده ده ذا ات ده ات دوت it doesn't ها ات دازنت like لايك ها لايك ده تا ر ر rot it doesn't Rot like the rot doesn't like the gun. well done يا كريم thank you طيب so we finished the ja sound oh congratulations so we are waiting now for the ah sound كده بقى لنا ال ah sound ان شاء الله نبدا فيها السيشن الجايه to finish the first level ان شاء الله okay now What is this sound, huh? Hi, Anna. Okay, okay bravo. طيب, Sheila, if we add oh, it will be log. خلونا بس نسمع واحد واحد. طيب يا Sheila, if we add ف, ف, it will be ف, huh? ف, ف, fog طيب if we add ba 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 it will be huh? bug okay طيب if we add it will be mug طيب if we add da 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 dog dog okay dog طيب سيلا what is كيان what is the sound؟ odd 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 طيب if we add r it will be rod rod طيب if we add ga god god طيب if we add the Dog. ضد Dog. طيب أنس what is this sound Yes. Ot. ot if we add ba But. pot ما تخليهاش لونج يا أنس it's short pa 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 pot okay Pa. Pa. if we add ha Hot. hot برافو عليك طب if we add ka cut تمام so we are done today with the oh sound خلونا نعمل revision على ال eh sound ايه رأيكم Yes. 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 نعمل عليها revision okay Okay. طيب let's remember together what is this sound I. no I. this is letter I this is letter I what is the sound of I So, okay. برافو عليك انا اكسلنت برافو يا سيدي برافو يا كاي ايه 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 طيب اف احنا عارفين طبعا انه الشورت كلهم كل الشورت فاولز مش بيحبوا ابدا يكونوا لوحدهم فالايه ساوند هينادي على another sound ساوند تاني يجي جنبه فهينادي على مين النهارده it will be ba طيب ba تعمل jump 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 Jump, jump jump, جنب الايه jump. الاثنين مع بعض يعملوا لنا نيو ساوند اسمه ايه Edge. ايه برافو عليك Edge. ايه Edge. طيب انا Edge. عايزه اسمع اقوى صوت في الحياه ونقول ايه 5 Edge. تايمز Edge. يلا نقولها 5 Edge. تايمز Edge. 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 اكسلنت يا Edge. سيلا Edge. برافو عليك Edge. Edge. اوكي طيب كيان if we add ba it will be Ba. Ba. ب
باب، نوت باب، باب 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 باب. طيب if باب we باب add r it will be a كيان، ها؟ باب rib باب rib باب rib rib. باب okay باب طيب Anas read the word. باب باب واو طيب and this one باب excellent باب Anas wonderful. صراحة يعني النهاردة أنس متميز جدا جدا ما شاء الله. طيب اوكي خلينا نشوف سيلة، يلا يا سيلة. ها ب بات ب بات بد. لا شوف يا سيلة تاني، this is بات sound اب، look at the screen، شوفي السكرين، this is اب اب اب، when we add ب تبقى ب شاطر من الاثنين بيب. طيب if we add r it will be rib red rib red rib. طيب let's try كيان، كيان read the word ها rib. طيب if we add ba bib. طيب let's see the sound، نشوف كده هو is active وفاكر لنا السيشن دي ويقول لنا what is this sound ها اد اد what is this sound. اد طيب let's say it five times، نقوله five times صوت قوي ها. اد no no اد اد اد، يلا كلنا بصوت قوي اد جدا ها. اد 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 again ها اد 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 اد. اد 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 طيب سيلا if we add ka it will be ها كد كد كه كد. طيب if we add o it will be l لو لو l ل ل ل led led led. no no led led يا سيلا led. طيب انا what is this word كد كيد، كيد اللي هما ال children like you الأطفال في سنكم كده، نقول عليهم ايه؟ نقول عليهم kids. كيد كد أنس is a wonderful kid، يبقى كيد اللي هو child. اوكي طيب اوكي what is this word لب lid لب lid اللي هو this part in the pot اللي هو الكفر أو الغطاء اللي بنغطي بيه البوت. اوكي طيب now اوكي let's watch the video of the sound F and F. تعالوا كده يا نقعد معاهم بقى. وده اللي انت متخيلش هنقول معاهم كاد باب باب لاد لاد كاد باب ريف. انا سامع حاجة لاد لاد كاد لاد كاد لاد كاد لاد كاد لاد كاد باب راب باب وراب. اوكي تعالوا نشوف الساوند اد. بصي انا والله
Let's say the word. Say the words with the video, Anna. Kid. Lid. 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 Kid. Ib. Rib. Lid. Lid. Bib. Rib. Bib. Bib. Bib, bib, huh? Say with the song. Lamb, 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 lamb. Bib, lamb, lamb, okay. Now I think we will go to the story. What's your opinion? You read the story, not me. ايه رأيكم تقروها انتوا مش انا؟ ها؟ Let's try كده with Anas. يلا Anas, can you start reading? ها؟ Can you? Anas? هنا كده what is the title of the story اسمها ده ذا كيد برافو عليك ها ذا كيد كان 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 ها يو يو ها ان ان برافو عليك يا انس طيب سيلا can you try this one picture two, huh? Hila, he can. Hila, he can. Huh? He can. Try to read. Ha, Hila, yalla. He can. He can huh? Open open a and lid lid okay. And read number three he hmm can hmm is No, he can zip zip and and huh and zip he zip. Can zip and zip. Zip. Okay, يا شباب تعالوا كده نسمعها من البوك ها huh? Focus يا أنس story Look and listen. Read along. The kid. One. The kid can use ink. Two. He can open a lid. Three. He can sip and zip. Four. This kid needs a bib. Sight words. Can. Open. Needs. Okay. Page 39. These Story. Are the words.
احنا الستوري اللي عندنا النهارده عشان ما نلخبطش بتاعه الساوند. لحظه، this story، دي الستوري المفروض التاسك بتاعتنا النهارده ان احنا ناخدها في البيت and record it، هنعملها ريكوردينج ونرسلها على الواتساب. هنعمل كده؟ ها تمام يا ميسي، تعطيها حاضر، هبعتها لكم على الواتساب يا ان شاء الله ميسي. after the session. ها ايه طيب، now let's go to ايه ساوند، نعمل لها ريفيجن برضو بما انه احنا لسه معانا a lot of time. هنا what is this sound، كلنا مع بعض what is this sound. واو اكسلنت يا انس، برافو عليك. and what is this sound، ان ها read the word quickly what is the word، pen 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 pen. and what is this ها pen pen. and what is this ها when when. excellent كيان. okay and what is this pen pen pen. هنا what is this word can no can eh eh ink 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 yes this is ink. and what is this in n n. okay what is this sound egg egg egg. طيب what is this word elephant big ba, ba. big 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 okay and this one big f f big big okay and this one da da big okay here w wing wing okay what is this word it's huh six. yes it's six. and this one mix mix, mix. wonderful mix. طيب هنا what is this sound x it x برافو عليك x it. طيب what is this word ha ha pet pet. and this one ha ha ها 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 اوكي. طيب نعمل اكسرسايز بسرعة، يلا يا انس read the first one and match. ها what is this word ها ها لسه صحيت ها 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 تاخد 1 ولا 3 يا انس هات دوب. برافو عليك، لا النهارده ما شاء الله انس متميز يا جماعه. طيب قولي لنا يا كيان هنا what is this word س س you're welcome. ها يلا كيان س six pick your number number three. برافو عليك. and the last one it's pen pen وهي already done. طيب نشوف سيلا هنا، يلا يا سيلا read the first word هنا what is this word و و ها wig wig wig. برافو عليك. طيب wig takes picture one or two or three دي اسمها ايه؟ 1 ولا 2؟ 2 2. برافو عليكي. ذا ويج اللي هو اتس نوت ريال هير، الشعر اللي هو مش حقيقي اللي ساعات كده سام ليديز وير ات بيلبسوه ساعات. This is wig. اوكي؟ يلا يا سيلا نمبر 2 what is this word؟ بابا ها؟
بيت. بيت. با با بيت. بيت. takes one or three. picture one or three. three. برافو عليكي. طيب the last word يا كيان. با با. بن عادة. ها؟ بيج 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 تيكس بيكتشر نمبر اي خمس 1. اوكي شوف لي بعد كده. يلا يا انس وي نيد تو كاتش ذا فيش ذات هاز ساوند ايه. ها هاي انا شكلي again. هي 6. الحمد لله على السلامة. برافو عليك 6. اوكي يلا يا تيلا هنا the word that has a sound quickly. ماشي برافو عليك. يلا يا كيان هنا ايج. عايزين فيها ايج ساوند. هاي كيان. بيج. برافو عليك. انا يلا اللي فيها ان ساوند. ها بن بن. واندرفول. يلا يا سيلا ايج اور ات اللي يعجبك. في تو وورد اما اللي فيها ايج ساوند او ات ساوند. هاي سيلا. Big. No, there is no big here. فين اللي فيها egg or et? Et. Read the word. نقول الكلمة ايه هي؟ fig or set. معانا اثنين يا سيلا شوفي. We have here the word fig. This one fig. And في هنا كمان set. set. طيب يلا انس. The word that has egg sound يا انس. egg. egg. فين word that has egg sound؟ بنيامي. hot. I will stop the fish. oh. ها. Huh. choose one. hi Anas. and this was egg. أول واحدة. This one. طيب let's try it مع بعض. تعالى كده نحاول نقراها. It's و و wig. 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 okay برافو عليك. يلا يا كيان هنا we need to catch the fish that has in sound. ها يا كيان. ان كيان كيان your mic is off. ها بن بن. اوكي يا شباب I think this is enough today but I need to do the evaluation. تعالوا نعمل evaluation sheet بتاعنا. ايه رأيكم؟ اوكي اوكي To see who is the best one today. نشوف مين كده the best one. Okay? Okay. Just a minute.
انت Here we are. In time, Anas, in time, تمام. طيب he is quiet. النهارده he is wonderful. مش بس quiet. Homework, okay. Fast in reading, okay. Fast to answer, okay. برافو عليك النهارده. Anas is wonderful. Five. Mila, هي النهارده. You're welcome. Five. Five. She is quiet. The homework, five. Fast in reading. برافو عليك يا سيلا. Fast to answer five. والكام كمان five. كيان she's wonderful girl. تمام في الوقت. She is quiet. Homework wonderful. Fast in reading. برافو عليكي. Fast to answer. والكام كمان اوكي. كلنا النهارده ما شاء الله متميزين جدا. بس في حاجه بقى. يعني انس مامي جنبك. تمام؟ فهي بعد السيشن على طول تنزل تشتري لك حاجة حلوة أنت عايزها، ده الشرط، أوكي؟ تمام بعد السيشن أو بعد ما تخلص السيشنز كلها اللي عندك النهاردة، لأنه النهاردة أنا يا جماعة بيرفكت. يس يا سيلا. نعم. احنا عندنا حاجة حلوة أصلا. طيب تمام. هو أنس علشان النهاردة عجبني ما شاء الله جدا. يعني مثال كده للالتزام في الديكتيشن وفي الريدنج وفي كل حاجه. فبعد السيشن على طول شوف يا انس انت كنت عايز تطلب منهم ايه، وماما بقى تنفذ. معلش. اوكي تمام. اوكي Do you have any questions؟ عندكم اي اسئله؟ شكرا. اوكي see you ان شاء الله next time. الستوري هبعتها لكم على ال شكرا. You're welcome. هبعتها لكم على الجروب الستوري، وهنعمل ريفيجن بقى على الفرق كلها. يعني احنا النهارده خلصنا الريفيجن على الاه والايه. ان شاء الله السيشن الجايه هنعمل ريفيجن على الساوندز كلها من اول الا لحد الاه. اوكي سي يو ان شاء الله. باي باي باي. الشرق الشرق.